بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. अस्सलाम वालेकुम। बाबा असें ने तासा गड्डा जो मरण जीण जो घड़ियो असा जो नसीब गड्डन हर गाल में जिन सा गड्डा